حضرت ابن عباس نبي سائين صلّي الله عليه وسلّم جو جليل القدر صحابي آ. سڀئي چئو نبي سائين جا سڀ صحابي برحق ۽ سچا آ. چئو اهي لفظ چئو نبي سائين جا سڀ صحابي برحق ۽ سچا. ابا جي دنيا صحابين کي نه سڃاڻيندي نه فرق نه پوندو اسان جو ايمان عقيدو آ پيغمبر جي صحابين کي جهنگ جا جانور به سڃاڻيندا هيا. حضرت مقداد بن معدي ڪرب رضي الله تعالٰي عنه هيڏي خيال ڪيو آ نبي سائين جو صحابي آ جنهن کي نبي سائين فرمايو مقداد مديني وڃ فلاڻو ڪم ته ڪري آ چي سائين مان وڃان ٿو مديني هليو مديني جو پنڌ پهاڙ جو جبل جو رستي ۾ جهنگ به هيو جيئن جهنگ ۾ پهتو ته هڪڙي شينهن جي نظر پئي شينهن ته انسان کي ڳولهيندو آ، هڪدم گاج ڪئين، گج گوڙ ڪئين، حملو ٿو ڪري. حضرت مقداد چئي ٿو، جيئن ويجهو آيو، مان هڪل ڪري چيومانس، الا انت اسد البر وانا اصحابي رسول الله، خبردار جي تون جهنگ جو شير آن، مان محمد جو صحابي آهيان. حضرت مقداد چئي ٿو، جڏهن مان اهي لفظ چيا ته ڏٺم ته شينهن کان ساهه ئي ڇڏائجي ويو. اڳتي هيٺ ڪنڌ ڪئين، هلڻ شروع ڪيائين، جيڪو جانور اچي پيو پري ڪندو وڃين پيو. آخري سري تي پهتاسي، مان ڏي منهن ڪيائين. مان چيم ٻيلي هاڻي کائيندو. مان ڏي منهن ڪري ساهه کنئين. هڪ دفعو ساهه کڻي هيٺ ڪنڌ ڪيائين، ٻيهر به، ٽيهر به، چار دفعا ائين ساهه کنئين، وري مٿي ڪنڌ ئي نه ڪيائين. مان مديني هليو ويس. وري مان مديني کان موٽيم. وري ڏسان ته اهو شينهن بيٺو آ. وري هلي پيو، مان کي رستو ڏياري پيو. آخري سري تي پهتاسي. وري به چار دفعا ائين ساهه کنئي. مان اچي نبي سائين کي ڳالهه ڪئي. سائين مان سان هڪڙو واقعو ٿيو آ، پر هڪڙي ڳالهه مان کي سمجهه ۾ نه آئي آ. فرمائن ٿا، ڪهڙو؟ چي سائين شينهن مان تي حملو ڪيو پئي، مان ان کي ائين چيو ته الا انت اسد البر وانا صحابي رسول الله، خبردار جي تون جهنگ جو شير آن، مان محمد جو صحابي آهيان. سائين پوء ته مان کي رستا ڏيارين. سائين پر پرين سري اورين سري تي هڪڙي ڳالهه ڪئي اٿئين، مان کي سمجهه ۾ نٿي اچي. فرمائن ٿا، ڪهڙي ڳالهه؟ چي سائين چار دفعا ساهه کڻي هيٺ ڪنڌ ڪيئي. هاڻي مان ٿو سوچان ته مان سان ڇا ڳالهايائين؟ نبي سائين فرمائن ٿا، مقداد اها ڳالهه تو نه سمجهي آ، مان محمد سمجهي ويو آهيان. او مقداد ڳالهه ٻڌ جڏهن تو ان کي ائين چيو ته مان محمد جو صحابي آهيان ته پوء اهو چار دفعا ائين چوئي پيو ته پوء چئن يارن کي منهنجا سلام ڏجانء. هڪ هڪ جو نالو کڻي چوئي پيو ته ابوبڪر صديق کي سلام ڏجانء، عمر فاروق کي سلام ڏجانء، عثمان غني ته حيدر ڪرار کي منهنجا سلام ڏجانء. چئو منهنجي سهڻي سائين جا سڀ صحابي برحق ۽ سچا.